ڪهڙو آ؟ مان. هن وقت وري مان ساڍي ٻارهين بجي ڪير آهي؟ آئي ري بسم الله بسم الله بسم الله وعليڪم السلام علي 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 اوچتي يقين ڪري سرپرائز ڏنو ٿي خوشيء ۾ معني چوان ٿو ته الٽي ڪيا يعني اوچتي معني مان ڏاڍو خوش ٿيو علي واهه واهه سائين واهه واهه جو اوچتي معني اچي ٿو وئي ته معني باغ باغ ٿي پئي معني فون تي ٻڌائي به نه ته ڪو مان نڪران ٿو ڳوٺان. موبائل بند ٿي وئي مان چيو فون ڪيان توهان کي پر موبائل رستي ۾ بند ٿي وئي. ٻيو خير لڳو پيو آ اوڙو پاڙو سڳ سان خوش. توهان خوش آهيو. خير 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 چاچي وارا ۽ امان وارا به خوش. امان وارا چاچي وارا سلام ڏين پيا چين ته سلام ڏيان. معتبر گهٽ ٿي وئي فون تي ڳالهائيندا رابطو منهنجو انهن سان آهي ها ها الائي ڪيئن اچڻ ٿيو. ڳوٺ ۾ سيء لڳا پيا آهن ختم ئي نٿا ٿين. مان چيو هاڻي ڏهه 15 ڏينهن ڀلا هاڻي موسم ڀلي آهي ڪراچي يار وٽ رهان وڃي چڪر اچي. 15 ڏينهن سليڪٽ گهٽ ڪيا ٿي مهينو کن ڪري ها. اڇا. ڪپڙا. ناراض ٿي آيا يا ڳوٺان؟ نه سامان آهي هن ۾. بس يار هاڻي پهريون اهو ٻڌاء بغير تڪلف بغير حجاب جي ماني کاڌي ٿي؟ ماني ته ماني ته نه ماني ڪونه کاڌي آ. هڪڙو منٽ هولڊ ڪجانء دوست جي فون اچي وئي هلو ادا السلام عليڪم. واه واه ڪوفتا به آهن ريشمي ڪباب برياني ٻوٽيون تڪا زردا مغز اوهو رائتا سلاد ليما. بس مان اچان ٿو. هي دوست پرين پياري فون ڪئي آ، حج ڪري اميد ڪري هاڻي سڄي سنگت آئي آ توکي ڏاڍو مس ٿا ڪيون هاڻي تون اچ هاڻي انهن ڪئي آ منهنجي دعوت مان وڃانء ٿو اوڏهين تون به هاڻي آيو آ هاڻي تون ٿيلهو کڻ سمنڊ تي وڃ گم ڦر پر ڳالهه ٻڌ سمنڊ تي هن وقت نه وڃجانء اوندهه لڳي پئي آ ڳوٺ آيو آ ميرو سيرو به لڳو پيو آ تڙ به نٿي ٿيل متان پوليس ٻڌئي، باقي هيٺ ڇوڪري چڪر ٻڪر هڻ گم ڦر ڏس وائس ته وري پوء ڏسون ٿا هي ٿيلهو کڻ. حسين توهان ڀلي وڃو دعوت توهان جي آ مان آرام ٿو ڪيان نه ڳوٺ وڃان ڪاڏي وڃان ساڍي 12 ٿا ٿين. نه مائنڊ نه ڪجانء بس مان به پليٽ بند ڪندم وري هتي ڪاغذ به پيا آهن لٽا ڪپڙا پئسو پائي پئي آ ڪاغذ وري سمجهه ٿو ڪر وري هيٺ مٿي تي وري وري تو ته ڪنهن چور سمجهان وري مهمان کي چور ته وري کڻ ته ٿيلهو. اٿ ته هلون ٿا به ڳالهه ٻڌائين ٿو. موٽي اچان، سڄي رات ڪچهريون ڪنداسين، نمڪو وٺي اينداسين، چانهيون پينداسين. هي فليٽ آ حقيقت ۾ ڳورو، سمجهي، هتي هن جن نه پوء الائي ڪيئن اسان به هتي رهون ٿا، ٻه ٽي دفعا چرڪ ڪڍيا اٿئون، پوء ان جي ڪري. وري به جنهن مهل اچون ته وري مان توسان رابطو به ڪيان ٿو، باقي اها حال احوال اٿي. باقي هاڻي ڳالهه ٻڌ، ماني نه کائجانء. هي دا يار هن، هي دوست هن، ڳوٺون مان حج ڪري آيو آن، مهمان نوازي ته پري جي ڳالهه آهي، هتي ته عزت ئي ناهي، ڪاڏي وڃان رات جو ٻارهين وڳي.